ما لفظ ویلے ما تعمیم دا پا راضی کل تخصیص لم راضی ما عام امراضی اور خاص امراضی ورزقناہم سرے دری سلہ ذکر کریا ہاں سیزونا چمون دیلا ورکڑی ناس سیزونا یا بیا پا قرآن و سنت کی گورے کا چان فی قومن طیبات ما کسبتم تجارت سرے گٹھی صنعت سرے گٹھی کاری گرے سرا یاد ازمکی نے گٹھی دغ تماوی ما رزقنا ازمکی نے گٹھی ہے کہ ما سقط السماو آیا پائے کہ بیا تحدیث شاو کا نشتا حدیث کے گورا دری تفصیل بیا حدیث کی رزقنا رزق خواصل کی سطحی خوراک تا رزق بمانے خوراک نو داون نشی گرے چاہا رزقناہم چمونگا دیلا خوراک لورکڑی چدا والا اخرا اب بیاوتینا نا خورا مبل چالے ورکا اچوی خوری بیاو خوردہ چالے ورکی او امین جوران لے ورکی بیا چیردہ میں خوردہ راوڑی خوردہ آلی چی پیر سے خوڑے لے ورائن نروس را پیدا شیر خوردہ خوڑے لشی توی دا معنی ہونی شی کہے ویا لفظ رزق دیر معنی رازی تو لفظی دائے معنی گورا مادہ رزق قرآن کریم یوسط دویش کرت ویلے ادائے مختلف معنی دی مختلف وجوہ کل راضی پمانا دا ورکولو دا فیدے رزق تشر حالا شیرے چی اللہ انسان تا دا فیدے دا جون دا پارا ورکڑے دے خوراکی کسکا کی بوٹی کمیویو کا دانیہ کا ملبوساتی کا سی چپائے تا فیدے آلی اگر ٹول تا رزق ہوئی چپائے دے انتفاع انسان بنا روس براشی رزق لکم بارانو نجی بوٹی اللہ پائے روبا سیستاسو دا فیدے دا پارا پائی کے منافع دی کر دے ٹول ورکولو تا رزق ہوئی دل تدا مانا مبارک رزقناہم مونگ ستاسو دا فیدے دا پارا درکڑی دویم رزق سرے اعتوار خو پا جنت کی دا جنت آئے تا رزق ہوئی کر اب سورت سواد کے سلور پنزو سایت کی راجی دارنگ رزق نبوت تم ہوئی رزقا حسنا اگر یہ روحانی رزق دے سورہ ہود کی راضی عطا کیا آیا اور تفسیر ہوئی رزق برزخی رزق تم ویلے برزخ کے خوراک شتا سورہ عمران کے برازی یرزقون خدا نے استاد تنور نہ والا ڈوڑے دی یا حضرت ملوا پکڑے غیر تفری اللہ والا رزق ورکی اور دائم مناسب والے اور حیات ورکڑے رزق کل نفس باران توئی تجعلون رزقکم سورہ زاریات کی وفی السماء رزقکم اگر چپرے کیا گئی سبب مسبب ذکر سورہ زاریات دوشتم آیات کی رزقن کل نفس برخی توئی بنا پہ اور تفسیر سورت واقعات واقعہ کے وتجعلون رزقکم انکم تکذبون رزق برخا چاہلی چاہتا رزق بمانے شکر دے استحزان دا شکر کے مڑ سے اللہ منینا بس خوراکی در کرے دا رزق پر مختلف معنی راضی اور قرآن ثابت کرے چدا رزق ورکون کے اغسوک دے اللہ سورہ زاریات کے اتپنزوس کے راضین اللہ والرزاق و ذو القوت المتین رزاق واغا دیکھا سورت عنکبوت کی بیان نفی دا غیر اللہ نے پیش کی توحید ثابت شی کتر آغا مرکی و بابا مرکی خبر مرکی جسط غواڑے نہ لا یملک لکم رزقا ابراہیم علیہ السلام و یا تاسو چی چا چلا بندگی کوئے یو تن چرت روزہ اختیار من نہ دے
یوم روزی نشی در کولے نہ داغے اسباب پیدا کولش. معلوم ہے دانے مصرف دے اللہ ذکر رزقنا اللہ ځان ته نسبت کرے نہ پتولی ویلی نہ اللہ کو یو دے وحدہ لا شریک لہ. داول قرآن کریم کے کلا اللہ اگر ځان د پاره صیغه جمع ذکر کی کل ضمیر متکلم جمع ذکر کر دا شبہ نہ پیدا کی شک پیدا کی دا ہو جوڑ گن دیا پری کی عقیدہ دار کرو سبرائشی قرآن کریم کے محکمات اور متشابہات ما تشابہ دا متشابہ یو قسم شخص یو قسم چمون دا اللہ مبارک دا جمع پا کیفیت نہ پوئی بس ویلے دا جمع امانم دا جمع کو رزقنا منگا درکڑی متشابہ ہوئی دی تا چمانا بخواہ سے کہے لیکن کیفیت بانے نہیں خبر تشبیہ نہ کو چی زمون پشانتی جمع ہے زمون پشانتی دیر جاتا لیکن دا بیاولی روڑ جمع چدا دا متشابہات تو نہ ہو پدی کی بیان نور نقطے علماء ذکر کی یو اشاری دیتے چھے اللہ کار دوما کھلک دے مضبوط تے چھے کتا سو طول عالم راجمہ شینا سکار نشے کو یو نقطہ بگیدائی دویم نقطہ تعظیم دے آداب دی عام خلق سے خبر کینم زان کل جمع ذکر کی مونگا دا سی اکڑو مونگا دا سی کوخا نو اللہ کو لائق دے استقام خالد تعظیم الفاظ بلا نقطہ دارے چدا اکثر پاک زینوں کی راضی چکم دے اللہ دا کارو نکی پا ملائکو بانے ہوں ملائکے والا ذریعہ گردوری جتا صورت اکے دا سی اکے دا جمع ذکر اللہ زین باز زینوں کی روڑی رزقناہم منگا ورکڑی چالم ورکڑی ہم دے خلق لا ہم دے کہ اگر چی ضمیر دے چاک راجر مخ کو خاص خلق دی کر متقین الذین یؤمنون دائی و صفدار ہے کنی اللہ کو عام دنیا اللہ رزق ورکڑے خدا رستو کار صرف دی کئی آیت سری دلیل بریبانے سر و زیلی مالدارے لی جیدادون لی سرمائی لی داد اللہ تقسیم دے دے تو یہ تقسیم الہی دا موئے چھ دا مڑا دا خانانو دا مالدارانو دا غریبانو دا بکی چارہ ہوستی یہ ٹولی ہو سوشلزم پکار دے ٹولی ہو مساوات پکار دے نہ اللہ دا مساوات پر نظریہ بانے مرد کئی او کل پائے کی صراحتن روڑی سورت زخرف کی فرمائی دو در شہاد کیا ہم یقسمون رحمت ربک نحن قسمنا بینہم معیشتهم فی الحیات الدنیا ورفعنا بعضهم فوق بعض الدرجات. اللہ یہ منگ تقسیم کری دا اسباب دجون دا زیرہ جیدادون دا اللہ تقسیم دے بازے پکی بازوانے پور تکڑی سوک مالدار سوک غریب دا نظام شرعی دے نظام الہی. حدیث کی راضی مشکات روڑی اگر سے حدیث موقوف دے آدم علیہ السلام نے چکل پیدا کر بچی علماء خطہ دا ذرات غنطہ پیدا کر بری ضرور بری بندگان پر شکلونوں کی اللہ تعالی صفات متشکل کرل مالدار ہو تو مالدار خارک غریب غریب فرق بکی کر. آدم علیہ السلام تپوس کو حل لا سویت بین عبادک یا اللہ دا بندگان دے یو شان ولی نہ پیدا کول مساوات والا خبری کر سوشلزم والا یو شان میں پیدا کرو یو شان مالدار یو شان غریبان
اللہ نے جواب کو فرمایا لے اورف دا میں بس دل پیدا کی چې خلق ماو پیجلی ټول چې یو شانی بیاړو سره الله نه پیجلی نو رزق نا دلیل پرې چې تقسیم د الله دی الله اور کړي دا مو چې ما په خپل موټو ګټلی ستاو کسوی لیکن ورکون کې والله دا گویا کہ علت دل پیش کر ہر کله چې الله درکړي نو دا هغه د پاره خرج کړي دا په نوم باندې کړه دې ترغیب د پاره د لفظ مخ کې راو چې ما رزقناهم اور دلیل شو بیا په نجی ملکیت باندې الله تعالی سره مالک ګرځول هغه ته د خپل ملک نه خرج کوو کنه هم لها مالکون مزه راځي دا تملیکم اللہ کی دا چائے اور شان کی دا چاول شان تو داغی سیزونا ينفقون دی خرچ گئی دا صفت سے دا انفاق قرآن کریم دا مال دا خرچ کولو دا پارا چدا عبادت مالی دے مختلف الفاظ راوڑی دی زکات دفظ مراوڑے دے صدقہ مراوڑے دا تصدق مراوڑے دے اقراض مراوڑے دے قرضا حسنا ان تقرض اللہ دار او زانزلن سے استعمال لفظ دے انفاق راوڑے ولی دا در ټول عام دے ټول پکی دن داخل دی جامع لفظ دے ذکر ينفقون يزكون یا تصدقون لے یا یقرضون ایک سے خصوصیات دی ضد عموم مراد دی انفاق اصل کے دا نفق ناو وطلو توئی نون فی قاف پا خروج دلالت کئی نے انفاق ان کے دا خپل مال نہ سیسا و باسی کنا دیو جنا غیتے انفاق ہوئے استل خپل مال نہ جدا کہے دینا بے باسی قرآن کریم کی انفاق مادہ وہ پینزو یا کرت ذکر دا اور دیر انواع پک ذکر کری سمگا مخی الانفاق فی سبیل اللہ کی وے یو طریقے ذکر کی انفاق فی سبیل اللہ دا شکل راشی التمانا سی فی سبیل اللہ ستو الہ اعلاء کلمت اللہ دا اللہ دین چتول غالب کول فراول نپائے کی قول دو علماء عام طور سرا سلور داخل دی انفاق فی سبیل اللہ سے تو دعوت تبلیغ اور درس دیر پار مال خرچ کا ہوتا دویم انفاق فی قتال فی سبیل اللہ پکی داخل دریم انفاق پر طلب علم دینی کے داخل سلورم انفاق دے منقطع الحاج حج دتلے مال تن رکشے دا علماء مختلف لکلی دی فی سبیل اللہ زکاتی کا غیر زکاتی کار سی داڑے آیتوں کشترے تو احمد طریقہ انفاق ذکر کرے مراد زکات مفروضہ ہے دی صورت کی ورائشی 200 وش پہ تک دریم ذکر کرے انفاق مستحبہ سورہ ال عمران 92 کے ورائش سلورم ذکر کرے انفاق فی القتال فقط صرف د قتل وصلو وغیرہ د پارہ سورہ حدید لسم کی راضی پینزم ذکر کرے طلبۃ العلم اب سورہ منافقون کی راضی وہ سب طلبۃ العلم صحابہ دیرو عقیب ویلا تنفقوا علی من عند رسول اللہ یہ ردی طالبان لمور کر وظیفے مور کے جماعتوں کی ہمت دے رکھا ہے اللہ اذا منافقانو کار دے پکی گئے بما للہ خزائن السماوات والارض پگم سے انفاق علی الاقرباء مور ابدار و خپل خپلوان وقت حاجت کی
عام صورت بقرہ 245 کی راضی وم انفاق دے الازواج والاہل خاون خپلی بی بیان بانے بال بچ بانے بخرچ کئی سورہ نساء سلور دیر سے آدھے اتم انفاق عامہ ذکر شی کا فرض یو کا نفعی کاریوی لکہ دی آیت کے بے ذکر کو نام انفاق مضموم دے بیزدایا خرچ کولتم انفاق ناجائز خرچ کی سورہ انفال شپک دیش کے براش لے سدو انسبی دیتا مال ورکی چندے ورکی دے پارا شد اللہ دے کتاب نخل کڑئی تیز پارزان لے و مرکز بھی اکڑی شد قرآن خلاف لسم بیا فیدی دے انفاق ذکر کڑی لکا فوائد الصلاة سنگل سفیدی صورت حدید کی وہ آیات لسم آیات دارنگی صورت سبا کی نہ دیر شاد عام صورتوں کی سورہ آل عمران کی سورہ بقرہ کے بمرازی آل عمران یوصل واللس کے دی صورت کے 200 پیتا 200 یا لاٹو لاجمہ کریے تو فوائد الانفاق ہوئی جد ایک اس طرح ينفقون یزدکون ہے نہ دے ولی عام مراد شد دایانے چھ منگ دیل اور کری نو خرچ کئی اللہ بلار کی شرعی کہ زکاة کے فرض یا خرچ کئی جہاد راشی طالبان علم راشی نشر و دعوت توحید راشی اگر پر مال خرچ کئی مور بلاری محتاج خپلوانی محتاج بائی خرچ کئی یتیمان ہم کئی دا امور واجب ہی کر خاون پخپل بی بی پخپل اولاد بانے خرچ کئی دی امور تدالف عام ذکر عام راوڑ ينفقون بیادا یو قانون و سرور مکن مویلو چھ الفاظ شرعیہ حمل کی بمعنی شرعیہ وبان دا شرعی لفظ دے معنی دا آیت قرآن لفظ دے کلے چھ غیر شرعی راجی التبیہ سے قری نہیں نو انفاق یو اسی خرچ کے دلی تاو کل پائے کہ اسراف راضی تبذیر راضی لیکن دل تا چکم اللہ ذکر کرے دیتا شرعی انفاق ہوئی شرعی سوی ما ثبت بالدلیل شرعی آغاز دینو کہ بے خرچ کہیں چکم دے دلیل شرعی سر ثابتی مما رزقناہم ينفقون دامان و شرعی طریقہ خرچ کئی دل تبارے مخرفین دا اللہ دین بربادی خپل خیٹے رپار اغیوی 11ویں شریف شش خغٹ شک پک اعلان کے یا لسمت ہے دا مڑی کور کے خوراک شترے بس خیت اخرى خرچ مرد ہے سڑے ہوئے نو کری اول ما خام دویم دریم تین اخرى سلو اختما ان پہ کھیرے نکال شپا سالیانی اس خات کے دن پر نقد مانے اخرى کرنا ہے ولی دیتا ينفقون نوی ویلی چرا ټول خرچ کئی کنا خرچ کول دی خرچ کول دا متقی کار دی ينفقون نوی دا ټول ثابت شو کتابی لکلے تفسیر النعیمی اور سید بریلیان پائی کی راہ حفوات ذکر چکو عزیزان ثابت شدہ بدعات تھا الزامی اور طوائے چی بیا اسی کی دانے خرچ کئی مانے بڑھم تو بانے خرچ کئی پا شراب بانے خرچ کئی پا بدکارے بانے خرچ کئی دام پا کی داخل شلو خرچ نہیں سر اگر تو پا سبانے مستثناء کہے منتو ہے پا دلیل شرعی مستثناء کہے گا کہ پا شرع کی کم سی سے انفاق ہوئی نمگوائیو پا شرع کی 11ویں شریف باطل شرع کے تعامل بایت باطل سے مڑی کور کے مخرے خداغن مخرے شرع کی ویلی اصل و اختیاء و صالیانے وغیرہ نشتا دلیل شرعی نشتا دی
شریعت کی ویلی چدا حیلے دی اسقاط نشتا دای د پاره دا فدیه جوړول په دې طریقو باندې ځان لري مخلوق جو کړی په دې سيزونو کې مال خرج کول بے شرع دي بغیر د دلیل شرعي نه او د پکار دے دلیل شرعي رومی خپل مسنوی کې دې طرف ته اشاره کړی اول عنوان یې خره منفق صدوی مجاہد راہ حقت نہ مصرف متبع ہوا دے عنوان یہ خیر مجاہد پلار دا حق کے چھے اسراف نہ کی دا خواہش تابع نہیں دیتا منفق ہوئے خرچ کو ان کے بیا پہ تفریق اے بسا امساک از انفاق بے مال حق را جزب عمر حق مدے دیر کرتی دا بخل دا انفاق نہ خی نارو کے خرچ کے مخا خرچ میں کو آفکار او مال حق را جزب عمر حق مدے حق مال دا اللہ مال بغیر دا غد عمر نمور کو دلیل شریعو لگو رکا مبتدین و بیداد دا خوراکون جوکڑی اٹول بغیر دا دلیل شرعی ندی علماء پایبان تفصیلی رجوع نہ کری قرآن و سنت سے اصول پیش کئی دائے نوی دی چی مڑا دے مانا پا حدیث کی رائے لے چرتا نبی صلی اللہ علیہ وسلم ویلی اصو پگشتے سے صحابہ ویلی آغا دا نبی صلی اللہ علیہ وسلم حدیث حکمن مرفوع کر دی صحابی وی جریر زلان ہو ابو داؤد کے ابن ماجہ کی روایت راجی کننا نعد الاجتماع الى اهل المیت وصنعت الطعام من النیاحا اگو یہ کہ دمڑی کور تجمع کیدل او داغی تیار خوراک تیارول چھ مڑی والے تیاری دا منتدا سے حرام کار دل لکا پا مڑی بانی ویر کول ویر خواہی تا معلوم چھ نبی صلی اللہ علیہ وسلم فی لعنت کرے النائحة والمستانع اگر زنانا چھ ویر کئی پا مڑی بانی زان ٹکئی چغی وئی آغا زنانا چھ غوگے مرتے یخی تماشے کی چھ زان بڑے خواز دے فرمائی پر دوڑ بانے لعنت دے لعنت نچار کل آد لعنت کاروں دا مڑی دا کورا خوڑلو حسی دا لعنت کار مصنف دا عبدالرزاق اول کے 255 کے دا حدیث راوڑے ای کی ویلی دری سیدے چلی دا امور دا جاہلیت نہیں نیاحت ویر کول نو دارنگی ویلی طعام دا مڑی تیارول اور دی طعام دا پارا علتا کشپا کول چھوڑ گئے خور تو سلام چی روڑای خوکرم کا دا مڑی دا ماں خامے خوری فقہ کتابونو خور دیرو کتابونو رد کرے فتح القدیر عام ذکر کی کہ دا مکروہ کار دے اتخاذ الضیافت من اہل المیت میل مکیدل مڑی والاو کرا اتخاذ ضیافت پختو ماندہ لڑ سے ڈر والی نا غریب مجبور شی یرو پخبا کم ولا دیکھ بپوخو میلمان راغلی میل مکیدل دا مڑی والاو نا دا مکروہ کار دے ولے شرع فی سرور اللہ فی شرور دا پا خوشحالے کے علم کی تی پا غم کی کہ دا پا کور دے رشی ہے بعضوی چاہے تا خو اتخاذ ضیافت ویلے دا خونے دے چاہے تصدق دینے کئی او گئے کہ تصدق کی نو خیر دے خو میل مکی گئے ماں وہ اخپلا خبرم منائے گا دی اخپلم نمانی اخپلا ذکر نمانی چکل جنازہ وشی آوازو کیا لکا میلمانہ ورنہ زائے گو رہے روڑے تیار تس خودی نے خلاف کو ہے دانے میلما کیدل دیتا ہوئی تو حقیقت نے دیا لکی شرع محمدیہ شرع کی چیز جماعت نہ قرون نے استادان راہ استل اوزے و تسم کڑے او چلائے نے وڑولی جو دسترخوان ہیں چھولے ہو وتی لا سوین دے وہ اس کے اڑوڑے او تکید میلما ستوی میلما سخکرے ہونے دغه ته میلما وای کړه میلما خو دې ته وی چې چرته لري نه راغلی
دعوت دے والا اور کو بس دام علم دے جت اتخاذ ضیافت ہوئی گا بس دا یو شی اصل کی رست برازی طعام تیار اول د جانب دمو د کور والنا استا پاتے کے دل دیتوی مل مسکا داغت طرف نہ تو صنعت الطعام دوڑ یو شی دے نسبت سرے نمونہ بدل شی سورہ کہف کے وجہ اشارہ استطعم اہلا بلکہ دانمان صریح فتاوی بزازیہ اغد عالمگیری حاشوان چارشے فتاوی بزازیہ مستقل مستوس آئی کہ صفائی لکھری اطعام و طعام جدائی اتخاذ ضیافت جدا لکھلے اگر مکروہ دے اطعام و طعام ڈوڈے اور کول اہل میت طرف نہ پاول روز کے بدرے مشپا کے اکو اطعام ملے کہ اتخاذ بشتا دا ټول سری معنی خلاف دی د شریعت دا بیا دی پکې ماخامه او حدیث مونږ چې مشکات کشتا عاصم بن کلیب حدیث ته کہ نبی صلی اللہ علیہ وسلم لڑ یو جنازے نہ فارغ نو دائی اور امراته دای خدی دمړي والا خزا هغه ور پسې دای راولې چې را ډوډۍ تیار دڑو کاغذ نبی صلی اللہ علیہ وسلم تیرا نشو ولی یردان پلان کون راوست اخو ناروا شباو بکی وہ پار صورت بھی تلے ہوگا نا نوڑا خطی آغاز تیرا گا ویلی دائی امراتی ہی مشکات شریف کشتا وایا گورا اصول خدا دی دا علم چی مشکات حوالہ ورکڑے شراح ابو داود زی ابو داود کے امراتی ہی وہ خواہ جلتا دعوت سے چاہے اضافہ کری غلط شی بھی سو کاتب امراتی ہی اما خامیان ہوئی چنانا آغا ابو داود نہ بتاو تو آج زمین لری کری تازو خوراک دشمنانے وہ آواز ابو داود ہونا دے مشکل اللہ صاحب احناف کتاب گورا شرع معان اللہ صاحب دار قطنی مسنع احمد طلب کی امراتی نویلے ہی یو کی نشتر مشکات والا و خطاشی بالخصوص زمان تحقیق مطابق ابو داود بانی چکل آغا حوالی ورکڑی مشکات کی دا یو زینل تقریباً درے سلو زائے خطاشے نو زین وانتمون خیب مشکات کی آئے بعض سمائی اشارہ کرے آغا بدرت الصلات کی اور آئے نقطم دعوی چی صاحب مشکات ہوئی چی ماں طول کتابونا خو مخیطا نو یخی بلکہ ماں خو جامع الاصول دے ابن اسیر مخیطا یخو اور جمع بین صحیحین دو حمیدی میں خوا چپائے کی کم کتا لکل کرو نماغے نہ مشکات را نقل کرے پخپل ابو داود نے قتل کیری شکل سڑے خطائشی نور امدائے جوابون بیا ملا علی قاری وغیرہ کئی شامی والم کی چدا واقع تو حال لا عموم لها کرا کلبل جواب نوزی امدائے سڑے کی دائے حالی خبر شیدہ عموم نشتا دن عام دلیل نہ معلومی عام سنت سے نہ معلومی نبار صورت د متقین و صفت اغسو درے صفات کراؤ عقیدہ و اقامت الصلاۃ پابندی بدنی دارنگ مما رزقناہم ينفقون مالی عبادت انسان کے درے طاقت یو قلبی کا نپٹ آئے دپارہ ایمان بکار ہے بس ظاہری بدن دینا آئے دپارہ اقامت الصلاۃ تے فمانزے کی ٹول بدن استعمالی کی ٹول بدن فضی کے ورو کو سجدہ بھائی کر ہم روجے نے ذکر کرے اب دے تابی پائے کہ ٹول بدن نے استعمالی نداریں گے بل طاقت دے انسان سے مال چ اللہ اور کرے نداغے نہ دے انفاق کی کنا دے تو ہی تعبد بندگی قرآن ابتداء اگر صفات ذکر کی جائے تو ثبوتی ہوئی سلبی نے ذکر کیا وہ بل راضی گیا ادل تم وائرسو صفات سربیا اگر صفتوں نے راج مکڑی سے ٹول صفات بدے تراجی کی چکم د مومنان نور صفات دی ناٹھو دے دے تراجی کی کر والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک
وبالآخرة هم يوقنون. والذین یؤمنون اس تو چھٹی در کو مخاطب تفریح نہ کرو دائم پمخ کے بانے تفکڑے دے دامخ کے الذین بانے عطف دے ولی ستغایر من وجشتا خدا یو آیات کی چرا درے راوڑن داوے مستر راوڑ کن دیر پار جدا آیت ولی راوڑ دیکھیں نقطہ تدار اول چدا مستقل صفات ندی صفتون خاصر کی دا غدری و بس ختم سل کر جامع دا کل صفات ولیکن دے تسوی تصریح بما علم ضمنن ضمنن مخکن معلوم شیء یؤمنون بالغیب نو غیب کی کتابوں داخلو کرنا رسولان داخلو قیامت بکی داخلو تم رشاغ ٹکی دوبار روڑی یو مقصد دا پارا دا نوی صفات نوی اصل کے دا بالغیب یو تشریح یؤمنون بالغیب دے پارا دا جدا آیت شخص دارنگ مخی مویلو سورہ بقرہ فاصل لوی مخاطب پدے سرخ یہودیان لکھا کتابیان دیو جن اس دا سے صفات ذکر کئی چپائے کی پا کتابیان و تنقید راشی وضاحت راشی دا خبری نو دا تصریح ولی کئی دا پار دا رد پا کتابیان چرائی اکثریت غلط ایمان لرا اسی دائر ایمان کولے انسے خداوے کو لے چمگا غیب منونگا مومنان یو منزونم کو بخبل طریقہ انفاق و خرچونم کو نسوال اللہ تچ واقعی دا خو مومنان شولخا دا متقیان وینا دا ایمان تفصیل کے ورطا ہوا ہے چی ایمان کے رکن دارے چی منزل کتابون با منع پا منزل آلے کم کتابون چی اللہ تعالیٰ نازل کری پچا چاہے نازل کری نا آبا ٹول مانا ہے دیتا ایمان بالغیب ہوئی اصلی نقطہ نو اس پتہ ہو لگے کہ یہودیان خدا سے نہیں دیکھا نصارا خدا سے نہیں بدغ وقت کے اگی منزل ٹول کتابنا نہ مانت بلکہ پائے کہ تفریق کا دی صورت کی رسو بیا پخپل ذکر کئی یو نبی آیت کیوں گورا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ عَلَيْنَا وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ دی تویلو سچ اللہ را لگی لینو ایمانائے دیوی مونگ صرف پل منو اور نور نمانی پل منو نور نمانو نو دا پدیرت شکا منزل چسی اب ٹول مانا ہے خپل خپل بکی نہیں خپل بناؤں بل نہ مانا نو دارنگی دی تفریقہ کولا پمینز دا منزل علیہ کی چھ تورات پچانا ذلشے موسیٰ علیہ السلام ویدہ منونگا نصواناوی انجیل پہ عیسیٰ علیہ السلام نازل سے منگا امن اور محمد صلی اللہ علیہ وسلم نے مان فرق کو بین الرسل کنا فرق بین الرسل لا نفرق بین احد من الرسل یو سڑے ہوئی زم مومن مو زم مسلمان مو دیر دائری کئی دا ایمان تفتیش والا کا تصدیق دا مومن نو قرآن ٹول مانے او کباز مانے ٹول آیتون مانے او کباز مانے ٹول انبیاء مانے کباز مانے اس پا پتہ لے کہ جستا ایمان داو صحیح داو کا والذین یؤمنون کے بیاغ دا متقین و صفت وضاحت دبار اور ایمان شرعی مراد دے منزل مومن بھی وسرے و ذکر کئی بما انزل الیہ متقیانا خلق دی چاہی یقین ساتیم و عقیدہ لری پائے چنازل کرشی رہتا تا اور پائے چنازل کرشی استانم مخیم ما لفظ کی بیا عموم کا
خاص کپون ضلع پورے ہر سنا چکم برے نہ رالی گلی شی ماؤن ضلع لے ان ضلع نازل کول دبرے نایو شیخ قطر علی گل اصل انزال دیتا ہوئی اور کل کل دا انزال دا پیدائش پا مقام کے مستعمل شی وعام مانا پا کتاب رہتے لکہ سورت اعراف کی پائے کی راضی وان انزلنا علیکم لباسا سمانا انزلنا علیکم لباسا جامم پتاسو دبر نرالے گلیم برے نفنا نکنش پگشتم آیات سے سورہ حدید کے وہی پنزی شیعات کے وانزلنا الحدید وسپنم نازل کرے دام تیسنگنا برے نے بس وسپنخ قطرہ غرزولے دا نال تفاہم مانا وہ پیدائش پیدا کرے منگا لباس پیدا کرے منگا وسپنا بیان دا اللہ دا کتاب نقطے ابل شان صرف خلق نہ دے پیدا کرے میں خلق تک احسان ہو انداز سے بے لوگ نہ ٹھیک دا خط پیدا ہے تدابیر پکی اسمانی لکھا اسمان نہ اللہ تعالیٰ باران ورولے پائے بانے بوٹی ریستلی پائے بانے قانون ہم پیدا کری اس پر وغیرہ قانون باران سر پیدا کی نہ پیدا کری پا اسمانی تدابیر ہو بر ماند انزال پکے دا اگر تصوی باب افعال اصل معنی سے بر نیو شیخ قطر آلے گل دے حقیقی معنی یو مجرد راضی نزلہ نزلہ خوار دے پمانا دبر نخ قطر راکو زیدل بر نیو شیخ قطر راکو سو ایو دے انزلن دا فرق دے بکی بعض خلق دو قدر کی مرزان ہوئی دا چپا حدیث کرالی ہوئی چی ینزل فیکم عیسیٰ ابن مریم عیسیٰ ابن مریم مبتا سکرا کزی وہی نا دائے ندی ہوئی چی برے نمرا کزی دا مانا چی پیدا کی گی بخا عیسیٰ ابن مریم با پیدا کی بیا پدیم نپورا کی دنوی عیسیٰ نمراد دے مسیل عیسیٰ بسر بلٹا کیوں لگا مشابد عیسیٰ با قادیان کے پیدا کی اور اب وطا برازی گئے دا شرط دا مانا اکر دا ینزل ہوا نا دوکا اور کی خدار ہے کتاب کی گورا قرآن کی ویلی چا انزلنا الحدید انزلنا علیکم لباسا پیدائش مان ہوئی دیوی چرماو گٹلا منگوائی چی آغا خو انزلنا باب افعال لے منگتا مجرد کی چرتمان دا نزول خلق و خیر مجرد کی نزل ینزلو حدیث کی ینزلو فیکم ویلی ینزلو ندی ویلی ینزلو فیکم عیسی ابن مریم ات بلا مانا نشتا ما سوا بر را کزی دل بر نمرا کزی خلق منال تا نا آغا دین چاہے پا دوکو بنا ہے پا تحریفونو بنا ہے چھ مسیل مراد دے کم حدیث کی چرتا مسیل ویلی زان دا پارا بیادی جو کی علماء و امتی کا انبیاء بنی اسرائیل دا حدیث ہوئے موضوعی دے موضوعی او کل دے ہوئی چنا بس دا صحیح دے موت صحیح ویلی طور تو ہے صحیح کر ماؤں زلدہ صفت دے دا وحی شریعت کے آغا وحی جنازل کرے شریعت آتا برابر خبر دا کہ انزال مطلوب دے کہ غیر مطلوب مطلوب چاہ قرآن کریم پر شکل کے غیر مطلوب حادث صحیحہ ایمان با پٹول لرے اجمالی ایمانم تفصیلیم سنگ دارا کوس کرے شعر دی گیا علماء و اقوال وانا قلقڑی سویتی وغیرہ سنگ نازل کرے کلوی جبریل علیہ السلام تا اللہ ورک چدا دا والا دا بسینہ کی واشو
اگر داغے نہ ترجمہ اکڑ پا عربین اختا تیرا ہو کل ہوئی دے انزال بلد طریقہ دار چی جبریل تیوی تو پخپل لوح محفوظ نے اجدہ کا ادان کرے ہو سا نا ایک امداوی چی داغے نے اجدہ کو اور تعبیروں کو پا عربین نبی لے رہا ہو اور دا بیام مصداق در دائے خبر شدی وی قرآن اصل کی کلام نفسی دے دا یو معنی قائم دا پا متکلم پورے تعبیر سے پار دے کیوں شنیو کتاب شی پس سورانا کیوں شنبل کتاب شی نا بس دریا کا ظاہر معنی چکم عام علماء محدثین سلف صالحین کی انزل اللہ تعالی کتاب دا عربین قرآن عربیہ جبریل علیہ السلام تو اوخوم اغت ایمانت اس پارا روح الامین چھ دا عربی کتاب دے دادا کلمات دی دا خط رسول تبوڑے اغلے پورا راوڑے نو انزل انزال چرازی دا غی الفاظ راغلے جبریل انزال نے مراد اخ ورسر راکوس کرے شہرے نو دا منزل چرے کنا منزل اخ کلام نفسی دے خدا کلام دے کم چنگے لولو دا کلام دے کلام لفظی قرآن دے دی بانے بھائی ایمان روڑے منزل با چدا دا اللہ کتاب دے دا قرآن دے دے دوکو کے بانے دے چنا کلام لفظی نے دے خاص تعبیر دے اخ دال لے مدلول پکار دے وما انزل من قبلک انزل کی فائل نے ذکر کرے ظاہر خبر ہو کہ اللہ تعالیٰ را لی گلی کر اسے کہ مجھول رہو کو الیک کی اشارہ شودے تچے منزل مانی صرف دیتا نوی چی قرآن منم بلکہ چی چاہت نازل کرے شیر اب منی ورسا قرآن کریم چی نازل شیر پا محمد صلی اللہ علیہ وسلم دا منم رسی بوائے الہ بیادی کل الہ رضی کل علا رضی عرض اخفلق پلا نکتیا الیک کی اشارہ کر اصول تا نازل کرے شیریں نازل سے تا ترا و رسید الیکا الاد اصول دا پارا جی وما انزل من قبلک اوہا وحی چی نازل کرے شیرستان مخیم چی مخ کے نازل شیرن پکارو چی مخ کے ذکر کرے گا نا اس کو مخاطبت قرآن شروع رکھا ناول دعوت دے کہ قرآن تا دے قرآن بمانے ذکا ایدی منکر کر منزل نخنو منکر قبل کنا نو اہم پڑے کہ سو ایمان بما انزل الیکا اہم مخی کری اگر سے مرتبہ کی رسطی زمانے کی رسطی دویمہ نکتہ پڑے کہ دا کہ ایمان پا قرآن کریم پس نزول قرآن نا ایمان تفصیلی فرض دے اور ایمان پا مخکنوں کتابوں مان ایمان اجمالی فرض دے منگ تورات منو انجیل منو زبور منو سنگے منو اجمالی چھ بس اللہ تعالیٰ نازل کرو پا موسیٰ علیہ السلام و پا عیسیٰ علیہ السلام اللہ حق کتابوں نہیں پدے شر سپائے کی تحریف والا نہیں غیر محرف منگا منو دائی احکام بانے منگا مکلف نہیں ہو کر ذکر ایمان تفصیلی نشالتا اور قرآن کریم بانے ایمان اجمالی تفصیلی دوارا ہے لاول دا مومن دا پارا دا فرض دی چدا دی ہوئی چیز قرآن کریم منم چی اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم تنازل کرے بیا تفصیلی دار ہے چی پخپل دی ہوئی یا دے عالم نا دی اوری شپائے کی ساوری کر یا پخپل علولی چلائے نا پسوانے پوشی نا پائے پم ایمان لری ہر آیت بانے بیا پارسی کی بات دیتا تفصیلی ایمان دی بیا دے کہ وہی راوڑے وہ کی معنی دا جمع وخا سمانا مخکنی کتابونا اور رستنے کتاب پا جمع ٹول بمانے دانش یو منام پورا رہے من قبل کے ولے ہوئی دلیل سے بڑے قرآن کریم دا مخکنوں کتابونا مصدق دے من کی زد اناد نشتا چی من زاڑ کتابونا نمن دا مخکنوں انبیاء صرف قل من دا زد اناد پا یہودو کیو
دیدے کی دلیل و پریبانے چیز نبی صلی اللہ علیہ وسلم دا وحی نرستو داغ دا انزلہ نرستو کہ قرآن دے و غیر قرآن دے وحی دا رستو بیا وحی بند شے وحی بند دا ایمان بروڑی پائے من قبل کا شمخ نازل شویری دا ندیلی چی من بعد ایک نو کتا شرط وی چی مرزا غلام احمد تسنازل شویری دا بهم منے علی مومنان اور دیر بد اخلاق فضول آگوی پمانچ زو کی مان نروڑی آگا اولاد زنا اور دیر بدتمیز مخلوق چستائے پکویلے من بعد کب خویلے بکیا پس دا نزول دا وحی دا آخری نبینا ما انزل کم اللہ خپوئی دے مخلوق پا مرض دا ندیولی چی بالقرآن کدے داوی چی ما خو قرآن ندر آوڑے بل قرآن خو زمانم چی آخری کتاب ہے ما تنور وحی راغلے دا نا دا وحی راتدل بند شی ما انزل الیک دائم جداولی راوڑا دا خپل غیب کی داخل لے کر چال غیب منی پائے کی دا داخل ہو بیا ذکر کی دا پار تعریف پہ یہود و نصارا سنگ پائی کی دا سے خلق پیدا شی اس کو بگڑی دی انگریزان اکثریت قیامت نہ قاتل دی قیامت نہ میں دوبارہ جن میں جزئی کتابیت پاتے نہ شکا بالآخرت ہم یوقن اب دور کی چکموں کسانوں مانا ندائی منل سنگ چاہے اشتر آخرت ہو لیکن صرف ارواح بھئی حساب کتاب بھئی جسد بنے چاہ ویل کیا اور واہ بھئی سنو نور اجساد و سردا اجساد بنے لیکن سورہ کاف کے راضی خلق کو تنازع جوڑا کرے اگر تنازع نسوارا کرے ہوگا اور دل تو سورہ بقرہ کے برس راشی دی آخرت مانی اسنگ مانی قالوا لن يدخل الجنة الا من كان هودا او نصارا آخرت شتا ہوئی ٹیکداری زمگا جنت صرف زمون دے جنت یہود و نصارا کی بس آئی درے نسمانا آخرت منی لیکن جزا مطابق دا عمل سرا نہ منی آخرت تو جزا شرے پا نصب منی پنو مانی یہودی کار سکی کنا نصارا کار سکی خلے و جنتی اور اشارہ کو لے زمگر دین زمگر رنگ پہ نہیں کنا یہودی نصرانی نہیں کہ صحابہ کار سو کی ندائی جنتیان نہیں جہنمیان دیتا منل ہوئی نا دیتا شرعان منل نوئی نار کلزی منل پن منل بانی صاحبو ددے ہو جنہوں سریدہ لفظ ہوئے وبالآخرت ہم یوقنون آخرت مخی پو اسماء دا قیامت کی منگویلو چل آخرت دا قیامت نم دے حالت دے رستنے چرائے نرست بیا بل حال نہیں یا ودی ہو یا ودی ہوئی لگا سنگ کی یوم الآخر رائی اگے میں انہوں دے ادا قیدے شکل کلا یو اسم کے یو صفت کے معنی اسمی غالب شین موصوف سے نازب کی الآخرت کے معنی صفتی اس نشتا بس نم گر دے دلے مکل دلی سر موصوف حذف کی الدار الآخرہ او سر قرآن کی ذکر کی کل ذکر کی نمراد بات صرف جنتی یا الآخرت عام نے کہ جنت تے ہو دوزخ دے باس بادل ہو اور بالدار الآخرہ بخاصی بجنت پورے اسے کہہ رہے کہ آخرت ہوئی چیواز جنت نہ اور دا بیا تحریف دے جسوک داوی چٹھی کدام امباد کہ نوے لی مرزائی ہوئی وہ الآخرہ کی زمان انتا اشارہ کرو کہ بن نبوت الآخرت تھی آخری نبوت بمانی ویدا کو الآخرت اس میں وصفی باصل کی اس میں فائل موصوف غائب موصوف باول روبا سے چرتا قرآن و سنت کے کلام دا عربے کے دائد پارا سے مصداق ہوئی کر مثال ہوئی کر چلتا کلام دا عرب کے الآخرت ذکر کرے دے پارا چی نبوت الآخرہ مراد دے تو قرینہ ہو بکار دے نشت دا تحریف کی جان نہ جوڑے ہم یوقنون ہم راضی تاکید دپارا
جی با یقین جی خواہ دارے نہیں شمون یادی بل سو کیا تھی تاسو یادوں ہوئی ہمیں دے تاکید ذکر آگا یوقنونا یقین یقین سے دا مجرد مستعمل نہ ہو یہ قانون وہ تم نے چاہتا لغت کے آسو تو اکلکوالی تو اکلکوال یقین و تیقن دائنا محفوظ بھی اور ضرور صفت علوم کے استعمالی یقین بیا آغا علم توئی پوئے توئی عقیدے توئی جازم چڑے رکھ لکھئی لکھولی پر دلیل سر ثابت کی کر ولا یزول بتشکیک المشکک دم رکھ لکھئی بیا سوک شکی تانشی آڑو لے تو سوک راجی سے شبہ مدھے کئی و یقین پر شک سر نظائل کی اور مطابق ہوئی دا واقع سرا کم عقیدہ چی ساتھ نفس الامر سر برابر ہی کر یقین پر شرع کی دے کر مانا کہ وہ سڑے یقینو کی پا کفر بانے چھے دام زمان یقین دیتے یقین نہ ہوئی کفر کو نفس الامر نہ خلاف دے باطل شے دارنگی آخرت بانے وہ سڑے ہوئی زمان یقین نہیں چھے آخرت بئی اور زو پا خامخا جنتی ویدا خو یقین نشتے یقین شرعی فائد ہوئی چھے دلیل در سر اکتا سے دلیل تلک آمانی ہو دلیو جنتل تین دیو لچو بالآخرت ہم یعلمون ہم یصدقون ہم یؤمنون اگر یقینی ایمان دے تو اللہ کا لفظ ہوئی یوقنون چاخرت کو کتابیان منی لیکن اغا عقیدہ دا سے دا چدائے دلیل نشتا تلک امانیہم قل ہاتوا برہانا ارگلے چی دلیل نشتا ندری عقیدہ نشوا یقین نشا ایمان رانا گئے کر یقین خودے ایمان دیو جن یقین کی راہ خصوصیت تے اگر علم دے شلاول تا شک و نبیار یقین پیداش علیہ بہت یقین ہوئے شرمک کی شک کے اس یقین کی راہ ادوائے مدائش یقین آیا تو یہ پر دلیل سر حاصلی کی سڑی سر دلیل سر حاصل ادھا نقطہ مفسرین ہوئی یقین دا اللہ پر صفتون کی نراج اللہ علم تو یقین نہ ہوئی اللہ دفت یقین یقین خود دیتے ہی مخ کے پشک کے مبتلائی یقین دیتے ہی پر دلیل سر خبرہ علم حاصل شی تا خدا اللہ دپاردہ سے نہ لگا سوک شید اللہ علم حصولی دا پاگلان علم حصولی شد دلائل دا محتاج دیجے کی یقینوں نے دے پا رہے شخصاص دا علم دے دا دلیلوں نا راغستی شوی دلیلوں گو رہے دائیں مطابق با آخرت منائے بیارس تو قرآن کریم پر ایک درجات ذکر کری شیخ و دے ٹھیک دا نفس یقین دا یقینون شو دا ایمان دے دا چونکہ پر دلیلوں مانے موقوف دے کنا پر دلیلوں کی بیا تدریج راضی پر برس کڑے رسی مراتی بھی بکی کنا نکل دا سے مرتبے دورسی چاگے تا علم الیقین ہوئی نکل بیا دلائل دائنم چتی نو عین الیقین دورسی پشانت نمو شاہدیش کل دا عین الیقین نم بیا اوچتی نو بیا حق الیقین و تویش ارس پکی راجہ بشی قرآن غزیر بزیر اس ذکر کری خاص کر الحاکم التکاثر کی فنفس یقینم ایمان دا پارا پورا ہو پدی کے بیا زیادت راجی کنا گداویلی کی ایمان کی زیادت راجی ولی ایمان یقین لے پا یقین کی زیادت راجی مراتب بدلی کر دیو جنام صلبہ بخاری شوئے اگی کے برازی اگر شیری شنور دیتو نوی اگر ایمان کی زیادت راجی او کن راجی پا عملون یا دا نزای لفظی دا صلف دوما پاگلانو چی نزای لفظی کول نہ پائے کہ مقصد دارے کم ایمان سے چتاسو بسیط وائے چاہے تو یقین ہوئی پر یقین کے زیادت راجی پر یقین کی زیادت راجی بولے صحابہ بھائی تابعین راضی کیے نہیں یقین ہم زیادہ اس تبلیغی مرگری مزا مسئلہ کی کو پخلے نہ ہوئی منہ سرود یقین دے زیادہ سچ حنفی اور توایا ایمان کو زیادہ نہ راضی ایمان کس طرح بول رہے عظیم منی سے بے ایمان اور یقین کے زیادہ راضی درجات پر جزے کا مختلف راضی
حسنن ستیہ من الشیطان الرجیم اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون ان الذين كفروا سواء عليهم أأنذرتهم ام لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم سورہ بقرہ والباب داول حصے سپاہی کے اولن ترغیب دا اللہ قرآن تشورو دا عظمت دری صفات سر بیان کر دا پورے کتاب دے اور بے شبہ بے نقصان کتاب دے بے شکا اور پورے ہدایت دے کم خلق جدے قرآن کریم نے فائدہ غصہ اور قرآن سر پہ کے داغی صفات بیان کل اول درے جاغو اصولی صفات کی مومنان بعد دائن ادوانو صفات بیان کل چپائے کی تعریض و اصل پر کتابیان چراغی ایمان علیہ کامل کی دا دو خبریں اور سریو دے کی طول پینزو صفات شد اس دی آیت کی چکم گولستا ربط خدا رے چداد مخ کے نتیجہ دا عنوان دا آیت سرے جزائے دنیاوی و اخرویہ مخ کی چکم صفات دا تقوی بیان سل نو دا ثابتی چی بڑے صفات اس مرتب کی دری سے فائدہ شوا انسان حریص سے بڑے کے جو سکار کئی نو فائدہ غاری نو دا کارون چی مخکنیو چل دری فائدہ وسئی فائدہ دو قسمی اور دنیا والآخرت ناول جملہ کی دا دنیا فائدہ بیانی اغسر کلکیدل پہ ہدایت تمکن علی الہدایت پدغ صفتون مسران انسان پہ ہدایت بانے کلکی ناغت اویام محتدی ہوئی ہدایت والا اور دا نتیجہ ذکر کی چھے متقی دلے قاصد ہو طالب ہو فاتحہ کی ویلو چھے اہدنا یا اللہ منتو ہدایت راج ناول کیوں فرمائل کہ ہدایت قرآن دے گا خدای وی جدا قرآن نہ ہدایت سنگا لے جدا صفت نظام کے پیدا کے دائے بارہ کی لفظ دا اولائکا او علا ہدن او من ربہم ہر یو حرف ہر یو کلمہ اغفل یو خصوصی معنی لری اولائک راضی دا اشارے دا پارا چھ مخ کے بچا ذکر تیرشی یا سوخکاری آئی تا اشارہ کی وہ قانون برے کے ادارے سے اشارہ کی ذات تسرد صفات بنا مقصود پائے کے صفات دی کم دے کہ صرف ذات مقصد یلت کے ہم سر اشارہ کی وہ شکل ذات سرد صفات تو نہیں ہے وہ صفات مقصدی لانتے اس مثال روڑی اور پری کی بیا دی خبر تو اشارہ اسلام مخ کی صفتنا تاصل کی علت پہ تو پار رستنی حکم علت شرعی دارو سے فرمائی کہ ہدایت دے دا دستنا پیدائش ہے دا نے مخ قانون صفات دوائی اولائے قدیر پار رہا یہ صفتون طبق اشار راشی اور چکل صفتون تو اشار راشی بلا فائدہ دائی کہ پدے حکم کی تخصیص نہیں
پیوزاد پورے کہ بس دافلان کی کسان دی نہ بلکہ حکم پر صفت بانے بنائی کدا صفت پار زمانہ کی موجود سی کنن زمانہ کی موجود سی نو دا حکم وئی اگر چپاغ دور کی دری آیتونو اولنی مصداق سو صحابہ کرام لیکن حکم یا عام شدی صفات دوائی اعلی یو حرف جر راجی مختلف معنی دپارا و یو معنی دی کہ مشہوری جائے تو چتوالے ہوئے اعلی دو چتوالی دپارا راجی زیادہ دو چتوالی سمانا ہدایت بانے سڑے سنگ اچتی دریو چتوالی مثال دن ترے تمکن قادر کی دل لکیو انسان پر سورلے بانے سور دے پاغ سورلے بانے کلک سورشے دے پیت چاپی رکڑی ای کی معنی دا تمکن راضی گا رکلک وائی نو دا خلق سے دی کلک دی اچت دی او کلک دی تو سبانے کلک دی پر ہدایت غدانی بیارانو مصدر دلتا مصدر کو پخپل مانا ہے نکرے ذکر کر مراد تے کمال لے کامل لیکن نکرے کی کلت تنویر ہے تعظیمی بکی لوی ہدایت تے کامل ہدایت تے پدر صفتون سر کامل ہدایت بانے سڑیک لکی فائی کو بیا تفصیلی سراٹول صفتون مخکنی پکی کنا نو ہدایت ببالکل پوری کہ نمگڑتیا راضی پکی تو کمے ورازی بیا بعض صفتون بگدا سری لیکن ایمان دے کدا لرشی نو بیا ہدایت دا سراڑ راضی نا وبار صورت پا مجموعہ بانے حکم دے پورا ہدایت بیا اور پسی من رب بیم ولی ہوئے ہدایت خوشی اور لار خودلی دا خیر سک دا وکل کل خلق درے سے مدعیانی پر درو غبان دے دا ہدایت دعوے کئی او حال دارے چی درغ جن گمراہی ندل تا ہدایت تعریف کئی ہدایت ستوئی درے مومنانو ہدایت دکم دین ناغلے ناغیر پارے حوالہ پیش کر من رب دا ہدایت چرے دا رب دا طرف نہ دے دا حقت چاندل جو کرے اسی دعوی نہیں فرعونم دعوی کرے دا ہدایت سورہ مومن یو کم دیر شہاد کی وما اہدیکم الا سبیل الرشاد تو کو دم جاننا ہادی و مرشد جو کر زرد استاس و مرشد موفیر سے دا رضان نے ہدایت جو کری ہدایت آئے تنوی چی رضان نے جوڑ کے اور ایک کتاب کی لکھ لے اور عائشہ کی لکھ لی فلان کی سیب ویلی نا ہدایت کی شرط سے من ربہم ترائے اصل ذکر کو لیکن یہ صورت کے بروس تو دا شرط روڑی کا نا آدم علیہ السلام تھا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى اتدیر شہاد کے ہدایت آئے تو یہ ہدایت ثبوتی درب دا طرف نہ آئے تو سوئی وحی دلتا اس کا قرآن اور حدیث ہدایت بائے تو یہ پا قرآن اور پا سنت پر ثابت چی ظاہرہ خبر اور زیت ہدایت دی خلق الآغا ہدایت تو آغا دین نصیب سے چکم دا اللہ دا طرف نہ دے چاہ قرآنی اور وحی دین دے خط چارزان نے جو کرے دیر پارے سرے من ہوئے من ربہم رب بیاولی ذکر کر اشارت شدیت ربوبیت تربیت روحانی ہوئی اللہ دا مخلوق رب دے بدنی تربیتوں خدار چاہ گئی خود دے کی روحانی تربیت دے خلق کرے دے کہ مہربان رب دے دغه قرآن کریم کی ہر حرف
دن دائے معانی مقاصدی دسر بن ابتداء نمونے پیش کو رسو یا چلی جاتی نو کامل معنی خدا دغ صفتن والا خلق دغ صفتن دواجے کلک دی پیولوی ہدایت باندے ہدایت چی دلی رب دا طرف نرے دس ہدایت تیرے دی طرح اور دیتا محتدین ناسوک شو صحابہ کرام اول سر کے ہدایت والا خلق اولئک هم المفلحون دا بیا اولئک راوڑا ولی کہ بل جزا ذکر کئی بل جزا اصل بیا تفکرے کنا ویلی بھی وهم المفلحون ذکر بیا راوڑا اشارہ دے دغ صفات مخکنی لکسنگ چی آغا علت دپار دا ہدایت دے نو علت دپار دا فلاح دے مستقل خبر کہ اسی تفکرے بغیر دولائے کنا وہ ہم رات چدا مخکنی صفتون علت دا مجموع ہدایت دا فلاح دے دا یو چیز دپار نہ بیننا اولائک بے اولائک پدغ صفتون سر فلاح حاصلی لگا سنگ چی پائے ہدایت حاصل شب دنیا دا مستقل علتون شول دا دوارو معلول دا پارا دوارو نتیجو دا پارا ہم لفظ مینس کی بیار تاکید دا پار راوڑے ذکر چی ہم سر دیتا ضمیر فصل وئی تاکید و حصر پیدا کری کل جو مبتدا خبر دوار معرفی ہوں گی نو مقصد بیدائی فدغ صفاتو کی فلا حصر دا فلا بغیر دغ صفاتو ناسلین سیر پارے ہم لفظ راوڑے چی حصر و تاکید راشی سشر المفلحون مفلحون جمع دا مفلح دا پدی معنی کہ مجرد نے استعمالی باب فعال استعمالی افلح یفلح اور عظیم معنی متعدی اگر چی باب فعال لازمی براجی معنی لازمی کامیاب چی اور صحیح فلح کی مجرد ہی کنا فی لامح دلالت کی وہ کشاد گئے کشادشی فلح رائے خروج راشی فی لامح دلالت کی خروج پوتلو لیکن قرآن استعمالی باب فعال سرا افلاح افلح یفلح دا قرآن کریم کی دا مستعمل سلویخ کرد پائک یو کرد دا دنیا دا پارے استعمال کرے اور دا دنیا فلاح کی دا بی دین و خلقوی دا اغی دیتا فلاح کنی دا فلاح چکم مصداق دے روس و بیانو آغا پر دنیا کی نہ حاصلی دا دنیا پرستی لکا فرعون نصور توحا کی دا عبارہ کی راضی سلور شپیتا کی قد افلح اليوم من استعلام نن پر دنیا کی شسو کچت شو کامیاب شو ممبر شو وزیر اعظم شو افسر شو داوی کامیاب شو دا شاوی فرعونیان ہوئی یہ جڑے خوش قسمت ہے او تو نے اگٹل در دنیا والا فلاح دا فلاح نہ راسی ہو تدی فلاح ہو دی فلاح سے لیدر نے اور دین رسو یو کم سلویخ کرد یا ثبوتن فلاح اخری و مراد فلاول فلاح سے دوئی یو فلاح دے یو فوز دے دوڑ معنی مشترک کی فوزم کامیابی فلاحم کامیابی پاروے کے بعض حرفون ادا سی شکر یوز استعمالی کی نقل جدا جدا اچھی یوز مستعمل سی بیاوے فرق ہے اچھی جدا جدا استعمال سی بیاوے فرق نہیں شتا بیا یو معنی
اگر تسوی اذا اجتماع افترقا و اذا افترقا اجتماع لکہ فقیر و مسکین کی فرشتاو کنا لکہ دوڑا یو زیراولی لکہ آیت الصدقات براشی آل دوے فرق کہے کنی راولی دوڑا مستاق بھئی دارنگی فلاح و فوزم دے فلاح و اصل کے لکہ صرف نجات وطل و فلاح و قرئی سمانا فلاح دا قرآن اگر نجات بچ کے دل عن کل ما یضر ہر غسیزنا چھ دل ضرر اور کئی تکلیف اور کئی دائن من کل الوجہ نجات عمومی دور دا جہنمنا دارنگی دا سخت حساب کتابنا دا میزان دا سپکی دلونا دا دینو بچی اولئک هم المفلحون اب فوز تو فوز حصول دا مراد تو بالکلیہ کہ مراد دا سڑی پورا حاصل چی پورا اس میں کرتے آپ کی وقد فاز فوزا عظیما فزت ورب الکعبہ نفوز کم دے راشی مانے پورا مراد حاصل دل پورا مراد نہ کم دے حاصلی تو دنیا کے نہ حاصلی پورا مراد حاصلی تو جنت کے تو نعم التشتا ہر تشتا مشتا تنفسو دلیل پر یہ فلاح و فوز قرآن استعمالی زدہ مختص سے بجنت پورے وہ کلدی انگویلی او زینی جدا جدا فلاح راغین دل تبکی دوڑ معنی بمرادی فوز راشی دل تبن دوڑ معنی مرادی فلاح بسمانی معنی مرکب مرادی بچ کے دل دا ہر تکلیف نہ اور کامیابی دا ہر مراد حاصل دل دا ہر مقصد لیکن نور جب کو قاصر جی کر پورا ترجمہ کو نہیں سیکھولے کل یو کی کل بلو کی چل مفلحون معنی دادی کامیاب کامیاب اور اس طرح معنی شو طول مقصد حاصل اول دارنگی المفلحون داری بچ کی دن کی دا ہر تکلیف نہ ہر مضرت نہ در تم مفلحونی آواز ذکر کرے بیادر چی قرآن کریم ذکر کرو نفین موے سلبن ذکر کرے سلبن پس یول سایتون کی اور آئے اسباب ذکر کری دا سلب نفی جورتے نشتوال شپگ اسباب ذکر کری فلا پسمانے نہ حاصلی ظلم بانے ناصلی لا یفلح الظالمون دویم پا جرم بانے ناصلی لا یفلح المجرمون جرم سی گناہ کارکول فسیر و منتر والو فلا ناصلی لا یفلح الساحر حیث واتا پا افترال اللہ بانے فلا ناصلی چپا اللہ درو وئی دی فلاح نشی مندے انزم سے شرک اور دل مشرک کے دل پری بانے فلاح نہ حاصلی حکم دارے پا کفر بانے فلاح نہ حاصلی دیتو یہ اسباب سلبیہ قدا در فرال نگرے فلاح و ختم فلاح نشتر اب آقی زینوں سے قرآن سنت ذکر کری بس آیا راجمہ کہے آگے نا اسباب دا فلاح ہو رہے اور اسباب و خلاصہ کی روبات کے نظام مخینی دری رو دی ایمان اقامت الصلاح اور انفاق فی سبیل اللہ یعنی اسباب دیر ذکر کری دا رسول ندائم نتیجہ دا آخرت ذکر کر ذکر مویل فلاح بغیر دا آخرت نبل دینا سری دیت جزائے اخروی ہوئی وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اور دغا صفتون والا خاص دی دی بچ کی دن کی دار قسم عذاب و تکلیف نام واصل ان کی ہر مراد لرام
اس پورا لفظ مسئلہ نشتہ چھے قرآن ادائیگی پہ کو خراب اللہ کتاب عزت والا ویوزے کنو مقصد تبورت دانے چھے مراد ترسیدن کی بس داتا پورا مانا پورا ہونا شوا مراد تکر سڑے اور رسی خور سرا غپے مخوری سا غپی مخوری خو آخر مقصد تورسی جہنم کی غپے مخوری نائے تو فلاح نہ ہوئی دیو جن حاصل دار ہو کہ فلاح باغذے کی استعمالی کہ انسان اللہ داخل کی جنت تا اولا دخول اولی ورطوئی کہ وہ رسی بس ہم دستی جنت تا لڑشی تو حساب یسیر و سرئی لیبا حساب یسیر زیبا جنت تسیدہ در انتفلاح ہو کہ جنت تو سڑے لڑشی خو اول نہیں تلی اول لڑشی جہنم تا اور آئین رسو جنت تا لڑشی ٹھیک دا جنتی اور تیلی کی لہم جناتن کی داخلی وہ مفلح وطن ویلی ندی نبی آئے مسئلہ رواتا مخکنی سے عقیدے بدعات شروع کرنا نپائی کے اردل و معتزلہ عقیدے کے سڑے مومنی ایمان بالغیب بالکل ٹھیک رہے اور عمل کی کوتاہیوں کی کنا گناہ کبیروں کی دے جنت تب بالکل نشید لے دے ہمیشہ بجانم کی کافر اور توائو کنا خوارج جو ہے وہ کافر شکل معتزلہ کافر اور تنوائی مومن اور تنوائی مینس کی واسطہ شوا آئی دبالے آیاتون دلیلون نیچی کنا دید ناغی اور دلیل نہیں والے وہ باطل پرست سے آواز دلیل نہیں سی نو مقدمہ دزان نے جوڑا کیا صغرا یا کبرا دزان نے جوڑا کیا اکثر کبرا دزان نے جوڑا کیا دلیل بنیاد پر کبرا ہی کر دزان نے جوڑا کیا ندی دیکھیں تو مفلح مانا ادا کی مفلح آئے تھی جنتی مفلح سی جنتی نو مانا غیو ادارہ ہوتا ہے دا صفتون والا کل چدا صفتون بکی جمعی نو دا و جنتی آئینی ناصر ادارہ ہو چدا صفتون بکی ٹول جمع نہیں نو دا جنت چری نشید دے سمانا داوئی ٹک دا ایمان پکشتا موشتا لیکن انفاق نشتا زکاة نے ورکڑے واجبات نہیں کری دے وہ کافر دے خوارج ہوئی معتزلہ بھی کافر بنی خو جنت تنشید دینا بیاسی پہ ایمان مان سکے جنت پہ ناسی دی وہ سب ملکشتا مسقط عمان یا ملک دے اور بھائی کہ ڈر دا بازیہ ہوتا ہے بازیہ بخار تاریخوں نے چیزا خوارج ہو گئے یہ بازیہ ڈالا پاکستہ ہے وہ سنیہ بازیہ غام مجموعہ اصل کی سپاہی کی عقیدے دا خوارج و مشتہ دا معتزلہ و مشتہ دا شیعہ و پاکستہ حکومت دائی دے اغمل کی بالکل سلسیت نہ پری شرع عقیدت التحایم پکی نہ پری آیت الملک دا نو داخل آئے خلق ہو سمجھتا گا دغه دلیلوں پیش کی جدا ټول صفاتونه بچا کی نو جنت تبزی نو کله چې دا ټول صفاتونه پکې نه نو جنت ته بالکل نشته اهل سنت والجماعت وی یو دخول د جنت دی ولن ته تفلاح ہوئی هغه اصلي کی په پورا ایمان سره ګناونه نه کئی نو اللہ تا معاف کری اور کہ گناہگار مومنی گناہوں تنی معاف شی نصوص پایون دلالت چلے چدے بزی جہنم تا نصرو دے پس پا بیا پا شفاعت یاد اللہ پا خاص رحم جہنم نروزی اور بیا بزی جنت تا اور خصوصی واقعات پا صحیح حدیث کے پیش کری ذکر یا آخری چی برو باسی آخری یو وچ معاہد دے وچ معاہد آرے چی نیک عمل ہے چا تکڑے نہ اکلک معاہد ہوگا
جہنم تبے مخی رو بے بسی خبر دروازہ کی بولا دیو یا اللہ دمرا خو کا کنے چې زما دا مخد د جہنم د طرف نه واړه نور څه نه واړه او قسم دې چې نور څه نه واړه اللہ ورته یې ګوره به اعتبار سره کدا سوال له پورا کوم ته نور سوال نه نور نه کوم بالکل قسم دې نه کوم چې وایي کنه یو سات بغلی بیا وی اللہ یو درخواست ته ما را مخو دی جنت دی دروازې ته مې خلګنی دې کړه اللہ ورته تاویل نن چې زبل سوال نہ کو یا اللہ استا رحمت ته نشنو مې راکې لګ مې مخ کی دروازے نے چې تماشو کیا را قسمه قسم تازگی نعمتونه جنتیانو مزه نو یا اللہ لگ نور میں ہوا لگ وتا ور دل نہ کہ اللہ بھی ما غدرک دو کمال کرے خودی در زورن الفاظ نہیں دے تدلل ہوئی وقتو کیو تناز ہوئی تنازول خبر ہے آخر کے بھی بس جنت تزا سو زائد دے یہ کوٹھا پکے ملاو شنو پورا نہ گورش تاسو من نظر لئی داو پہ یو روایت کا لس مثل بور سرنو ایو کی راضی یو مثل ای کی بیا تصریح دے دم رفتاش وقت دم رفت ورحمتی وسعت کل شیء گناہگار ومزی جنت تخرست و ذکر دارا اہل سنت والجماعت عقیدہ لیکن قرآن کریم کی اور طریقہ ہو رہے قرآن کریم ہمیشہ کامل مرتبے ذکر کئی دا کافران و دا مشرکان و احکام ذکر کئی نو دا کامل مومنان و احکام ذکر کئی اور دا فاسق چی کا کہ مومن دے خبت کار دے دا خبر ہے اللہ وضاحت سن ذکر کئی دا قرآن طریقہ ولی وضاحت سن ذکر کی لیکون بین الخوف والرجاء قدر تداوئی کرنا کہ ہر مومن جنتی رے اور جنت تبزی اول نہ بزی نبینا فاسقم ضرور کی کہ قوم اور گناہوں کو بس جنتیان واسن کا او خدا سے ہوئی کہ دا فاسق دا کافرانو پر فرقہ کے اگر زی کا چدا سے ویلے جو بچا کے کامل ایمان نہیں دے جہنمی لے بیا فاسقان غریبان دے یارے نصر نشی پور تک اللہ دائی خبر امینس کی راہ سے پری خبر ندلتا مراد داو چھو لائے قوم المفلحون دغل صفتون والا آدھری صفتون دو جنب پورے جنتی راول نم جنت تزی طول مرادون متاثر شو دار قسم مصیبت نم بچی ناصر دارے شدیدے کی تفریح داول قسم دا چاہے تصوی دخول اولی نو کپری صفتون کی نمگڑتے آئی ناصر دار آوات دا عمل پر صفت کی نم کرتی آئی نو فلاح نشتا اور جنت خوشتا گا نفی دا فلاح راضی نفی دا جنت ہونا راضی ان الذين كفروا سواء عليهم انذرتهم ام لم تنذرهم لا يؤمنون ربط دیتی ہوئی ربط تضاد دائر طریقہ کلام عربی کله چې یو شی ذکر کی نو بل طرف ته داغه ضد ذکر کی مقابل یو ډول ذکر کی راز ذکر کی دې طرف ته تضاد وي ولې لشاو تتبینو بزاد د سيزونو آزاد پدې راځي چې زړه په جنې کا دارنګ مخکې ذکر کړل قرآن اثر چې هغه په متقینانو دی اس دا سے خلق مشترچی دو قرآن نے اس اثر نہ آغستے ناغو بیاد وڈلی یو خلق چی بالکل خکارتی نے منکر دی نو توغ دی نے منی کوشش کی چلری کی ندائے ڈلے اس ذکر کی ان الذین کفروا دا دویم جماعت دے چمخ کی سورہ فاتحہ کے مغضوب علیہم ورسولو ذکر تحت غضب اللہ
بیادری دا ہو ربط شدایا اور آیت عنوان دے ذکر دا دویم فریق زجرن زجر دے دویم ڈلے تا اول آیت کی زجر سنگ خلق دی تو گوری شیر پہ سر نکی تب ایچے گھٹی گھٹو نم پاپا تو بیمانہ خلق دی تو زجر الفاظ دی اور تفصیل دا آیت بھی ادائی ان راوڑے تاکید دپارا کلام کی کلا ان راضی بولی یا پر خبر ہے کہ چا شکی یا کہ چا شک نہیں اسی اللہ شکو نہ لڑکی چ شکو نہ کہ بڑے فخلق بوئی چ مڑ دا دنیا دا کافر و مومن یو شے دے سیکولر ازم دے خان یو شے دا موے چ ټول یو انسانان دی وی کا جت انسانی ہمدردی ہوئی اچھا شدہ یہ سی کرے اصل کی تپوس کروں کی کرے انسانی ہمدردی والا دے مومن اور کافر فرق نہ کئی یاداریں گے قومیت والا سوک دا قومیت چرے ہوئی اگی ہوئی زمون دا قوم کافر چرے دا بل قوم دا مومن نہ قرر ہے دے دا قومیت ہوئی آگے تاردے کہ حزب البعث ہوئی دا صدام عراق کے صدام سے ذرا ڈالا دا حزب البعث حزب البعث دا عقیدہ دا چاہ عربی سڑے قرد ہے اگر شکافری دے عجمی مسلمان دا یہ قومیت عقیدہ دی بکی کافر مسلمان نہ پوری خان وہ سم ترکیانوں کی طرح سے خلق پیدا شد اقتدار دا غیرہ چاہے دین من تاجت نشتا نویل چشپارس کالا پورے بچی تب دین نہ خائے دا ترک مسلمان دا عجیبب مسلمان پارس کالا نرسو کبیا و تخائے خائے چی خواغ گلیشی پا کپر کی کھا دنیا کی راست سے غلط نظریے اللہ ان سر تاکیدن ہوئی چنا یقیناً فرق ہے مڑا یقیناً دری قبائح رئیس ذکر کی آیت کی یو دے کفرون بل سوان علیہم بل لا یؤمنون دری صفات کفرو قرآن کریم لگسن کی ایمان ذکر کی نو کفر ذکر کی دیو جن کلایتونو کی راضی کہ اللہ تعالیٰ دوارا لارے خودری دے ایمان و دا کفر مانے بیان کری کا حالون اندائی بیان کری دا کفر مادہ قرآن کریم کی 1525 کرد دا او کلے پر لغوی معنی بانے استعمال ہے لغت کی دا کفر دو معنی بلکہ اصل تو یو تا متن اللغت ہوئی متن اللغت چی کاف و فی اور رے دیتا متن اللغت ہوئی دے معنی اصلی سر تسطر پٹوال دا مادہ چکم دے استعمال شی معنی دا پٹوالی پکی کفارے تا کفارہ والی ہوئی گناہ پٹھئی شپے تکل کافر ہوئی لیلتن کافرتن پٹول گئی گا زمیدار چکل تو ہم پٹھئی پزم کا کہتا کافر ہوئی الوئی معنی پٹھون کے بلا معنی لغوی چاہد عرف سر تعلق لری کل کفر پمان دا نفس انکار راج کہ خبر انکار کہ کدا بدن انکار کہ قرآن کریم دام استعمال کری کہ کفر کل نفس پٹول اتویلے لکل لفظ